اكل. ما ها اكل. عافية. فضولي فضولي فضولي. اخذها اعطيني اياها، اعطيني اياها، فضولي اعطيني اياها. معناها يريد مي. ماء ماء. هلا فطولي. ليش خلي احنا دائما نشوف خرب شعر على مود يظل. ليش؟ مو فدوه. ليش رفع هي يصير حلو؟ والشعر هسه يظل ملولو، احنا شعرنا كله عدل. ماء. قول ماء. فضولي فضولي انت ليش حلو؟ كل ما يطلع ما طلعنا ما يقول bye bye. Bye bye كذا bye bye. تعلمنا شغله جديده. يلا bye bye. Bye bye. Bye bye. Bye bye. Bye bye. فضولي تعال. فضولي فضولي طيب ايدك، طيب ايدك. تعال. يلا قول bye bye. قول bye bye. Bye bye. يلا قول bye bye قول. يلا bye bye. يا ابو بابا قولينا هجمة علينا. لا قولي لا يصح يا صفية عيب. لا ما صح له بتشيشو. حسين ينزعج. طيب. يلا bye bye. Bye bye. غابت الشمس. ايه حبيبتي الجو. اجي من المحاضرة عبرية. Bye bye. يلا bye bye. فضولي فضولي دير بالك. ايه من ناس مدرسة احمد الانفال ما بالجربوعي سموها فضولي اعطيني اياه، اعطيني اياه، اديني اياه. اخذه؟ ليش؟ اخاف يقول بعدين اعطش ماكو مي. اعطيني مال مي. خليه يوقف فرص، خليه يوقف فرص. عقبني. لا هو ابو الاصفر كان يقول هو اللي يضحك، حتى ضحكتك كذا. طالعين اليوم احنا. تريد ماء؟ ماء؟ ممنوع. ولا bye bye. Bye bye. شو يحرك ايديه باتجاهات مختلفة. ايجي. هذا. اعطيني ايدك. هو من ديك اسم الزم ايدك، شي لازم الكاسه. طن الكاسه مال مي، طن الماء. اخذه؟ خل اخذها. اخذيها غصب قوي. طنيها طنيها طنيها. ما هي راحت. طنيها ابرار طنيها. اللي اخذت ماكو. شو ما بتشه؟ ضاد ايدك. Give me your hand. Give me your hand. طني ايدك. فضولي فضولي. شوف راح يجي يضربني. اقاطعك. يلا امشي امشي يلا. هسه شوف هذا الفيديو من يكبر يقول اختي كانت وقحه. وصلنا يا وصلنا الجمعة الحمير. اعطيني ايدك. رجعنا نفس المكان ما قدم. ليش تعبتي؟ لا والله انا مو اقول. شنو؟ انا مو اقول صابون. لا هسه زين ماكو شمس. لا مو بس ماكو شمس يتعب. من يقوم يسحل بروحه. Bye bye. اليوم يودع الوادم كلها. Bye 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 يا زعيم. Bye bye يا زاير. Bye bye يا زاير. ابوي يصيح عليه يلزق غير حاته يسوي بي بي بي. لا ده انت انا صغيرة تتذكرين برمضان من بيتنا يمكم؟ لا مو 2:15 10:15. ما ادري ايش يغني له. هذول 10:15. مو هتيت بتيت لا. زين سؤال، هو دلوع البابا لو دلوع الفاطمة؟ لا بابا يموت على ابوي، خصوصا من يقعد مثلا على وجبة ريوق دلوع الماما عشاء. لا خاف من ماما من يعمل ايه؟ يخاف من ماما. فضولي هو ترى ذا قرصنا هنا يموتن. اي بس من يحطن بالخطر يلا يقرصن. اكو نحل مميت؟ فضولي أنا طفل حسيني، أنا طفل حسيني. شلون ولد حباب؟ شنو ولد حباب انت؟ فضولي 10:15. بس يلا ما نبيعك، كذب كذب يا حسين. Bye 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 bye. تعال شوف انت ما طول خليتي موبايلك بيدي راح ترسلك اياه. عادي عادي. ليش حرام؟ اقصقص. Okay يلا مو حرام. اتوقع كافي؟ ها؟ كافي تصوير بعد؟ لا وانت مرات اخذ يعني فيديوهات مو حلوه، الشارع فارغ بعدين تقصين اخذ الحلوات. فضولي فضولي نجيب لك رايه. ابو الفضل تبيش خلنا ناخذك. شوفوا بالفيديو طالع نظيف رغم انه بالحقيقه هم نظيف. كذب كذا وسخ. يلا ناخذ توك توك سياره عبري. كيفك؟ لا خلينا ناخذ سياره عبري. فضولي فضولي. يلا نروح. يلا اكفي شوية. يلا مو هاي اخر اول واخر مرة. لا اسجل الفيديو. الفيديو راح كل فيديوهات وصور اسويها بالعرض لان بعدين ادمجهن سوا. لازم كلهن يعني وضعية واحدة. عنب. يا فضولك العنب. السلام عليكم. شوف هذا جادي. دادي. ما شاء الله، شوف شنو دادي. شعره مصبوغ هذا مو؟ لا. شو مبين مصبوغ؟ لا. رايح مشاي على رجلين فاطمة. مشاي على رجلين فاطمة. كل شيء عادي. كل شيء عادي. يلا خلينا نعبرها شوي ونطلع ونرجع. العلاقة. هسه نسوي العلاقة اللي عافوها. والله مو مشكلة، نرجع لبيتنا ونكون نازل نرجع للعلاقة. لا يجوز مثلا تقدرون تجون لها غير يوم؟ يعني باكر مثلا؟ اي سهلة. هو قريب منكم لو؟ احنا ناخذها. اوقف، سويت انا بالعرض، خل اسوي بالطول. تعال تعال. فضولي باوع لي. فضولي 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 باوع لي. شوف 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 شوف. اضحك اضحك. فضولي يا حسين. طالع السيارة وراها، مو طريق مال مشاية. اسوي ما خلانا صورة. يلا صارت نص ثانية. خلفية الورا كذا. دادح دادح. اليوم احنا طالعين مشاية بس راح نرجع. هسه احنا راجعين والباب ظل مفتوح. ان شاء الله ما فيه طريق. لا امشي اذا بتفضل. اي فضولي. تعب اخوي. يوم يريحكم بالنوم. عاد يوم الثلاثاء امتحان كيمياء، زين ما عندنا انترنت. مو عنك الامتحان. عبالي الناس يشوفون نوع جو. هاي فضولي.